عذاب شديد بما كانوا يمكرون فمن يريد الله دچا بارك چه الله تعالى ارادو کی ان يهديه چغتا نغلا روخي مستحقين هدایت يشرح صدره الله تعالى ورتسينا فراني زي للإسلام ده اسلام رنو ده پار ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم ناغبیا نور ده حق قبلي الله تعالى ورتنا سيقل کڑي ناغي کی ورت حق بيا سرگن خکاری مستحقين هدایت سوق دي فمن يريد الله دچا بارک چه اللہ تعالی ارادو کی این یهدیہو چاگتا ہدایتو کی دا توحید مسئلہ ورطو خی نو یشرح صدرہو اللہ تعالی ورطا سینہ پرانی دی او پنور دا ہدایت ورطا سینہ مسقل کی ومن یورد این یدلہو دچا بارک چه ارادو کی چه بیلاری کی یجعل صدرہو ضیقا سینہ تنگ کی ان قبول الحق جاگا حق نہ قبلے اور دینی خبر اگا گدا پارا ڈیرا گرا نہیں ہارا جن داسی سینا چیرا تنگ گئی کا انما داس تنگ گئی یا سعد فی السماء چرے پر تکلیف سر رکھے گی برا ختل دیر جانی ارے برا ختی ہے برا ختل گھر بالکل نہ سڑی داڑا ادری گی جو سڑے برا ختل تو سم گانے سکھتے مورچو تو میرا کوڑی تو ادری تن بوتلی شاور کے دغرا افوا کے کینا سل مختار ہے سمنا خدے تو بر اللہ کا رکھ دے انصاف دار کم کم دے تو بر اخی پس مشکل میں خی گول سو سو زلا دل کا دمو کا دل کا دمو کا بر خطر دیر گانی بر سمنا دی منارے تن نو خی گئی پس ان کو لگی جوڑی گیا منارہ لگا سو خی گئی ور لیکن کم کا سان چہ دتی دا سے ور تخی برا خطل دا سگرانی کے سڑی سارا ہوئی جو دے کافرانو تا دا حق خبر دم را گرانا دا چا غرد ور ترکشا با دیسو کی تمند ہوا یا جعل صدرہو یو عذاب جہنم کے دام دے جہنم تے اخی لبانے اللہ اکبر بیا بیدا گا دینا رو گرد کاننما یا سعدو فی السما یا جعل صدرہو دیقا حرجا کاننما یا سعدو لکسی پر تکلیف خیگی برا ترستو خطیلش کدال سالا تشبیح دا تجرموں کئی چرت غر تلگو خی گئی کدالی کہ یجعل اللہ الرجس درنگ اللہ تعالیٰ گر دی اگر پلیتی دا عقیدی علی اللذین لا یومنون پلیتی عقیدی دی وہذا او دغلا رچت پاغیی اے محمد مصطفی صراط ربک مستقیم دا دا قرآن لارا بالکل نہیں غلط او دا مستقیماً دا صراط تا پارا حال مؤکدہ دے دکا پا دا غرارا کے استقامت تر قیامت دے قد فصل اللہ آیات لقومی یذکرون لهم دار السلام دگا متذکرین بالآیات دے دا پارا دے جنت تا دار السلام دام دے و جنت نم دے عند ربهم وہو ولیهم اللہ تعالی دا دے مددگار دے بما کانو یعملون من الصالحات ويوم يحشرهم فكما رد وجه الله تعالى دا طول جمع کی دا قیامت پر تذکیر بما بعد الموت انس او جن اول و آخر بطول جمع جميعا مانا طول انس او جن نو اللہ تعالى با خطاب کی چی یا معاشر الجن او جناتو اے قبیلی دا جناتو قد استکثرتم تاسو دیر کڑیو من الانسی دیر مریدان مدہ بنی آدمو پیدا کڑیو او اگر تاسو عبادت کولو وقال اولیاؤہم من الانس او بوئی ملگری ددوی دبنی آدمونا ربنا اے رب دمونگا استمتع بعدنا ببعد نفع حاصل کڑیو بعد دمونگا پا بعدو سر بنی آدمو دا پیریانو چکم ننو بندگی کولا چدا دمونگا خدا یان دی وبلغنا اجلنا الذي اجلت لنا امغه دا قیامت دا غیر دی ترور سی تا دا نیٹا مقرر کدا قیامت را درالا منگا دا دی خبر اعتراف کو اللہ بو یا نار و مسواکم خبر پریرس تابعین و مطبوعین با فقبلہ کے با کدا خبری کئی چی انسو نفع حاصل کڑی و
تزین د جن سره جنات اور تبلات د شهوت خبر مزین کړي مړه دا کوي دا کوي دا کوي کم دے کے نے جنت و دوزخ کم دے کے نے باز باد الموت نپا غلط سر کڑی مکہ مکرمہ کے بعد خلق بچے پا سفر اتلو و زنگل برا گئے ناغی بوی اعوذ برب حاض الوادی من جمیع ما من جمیع شر ما فی حاض الوادی اعوذ برب حاض الوادی ندی وادی چکم جنی مشر دے دادانو پنم مانے پناہ وارم دا طول شرون دا جناتو نا دا بے خالو جوڑی چی دا دا دے وادی دا جن دا دا ما وڑو کے خدا دے آگا با ما دا جناتو دا شر نا بچ گئی ویوم ای آما شر الجن اللہ با جناتو توی قد استکثرتم تاسو دیر کڑیو من الانس دا خلقو نا بلا مگمرا کڑیو وقال اولیاؤهم من الانس وبوي ملغري د جنات د بني ادم ربنا ايرا بادمغا استمتا بعضنا ببعض نفع حاصل کړي و بعضمغا په بعضو سره و بلغنا امغر اور سيدو غلي ټي ته چتا مون ته مقرر کړي دا قیامت رضا الله بو ينار مسواكم تابعين او د متبعين دوالو سو سيدو زه دا اور دي خالدين فيها الا ما شاء الله مگر اگر چه اللہ تعالیٰ اگواری دی با دا گرمو سکولو بو دا پارا لکسات دا پارا دا غیور دا لمبون را بار کی چوز کی دا گرمیو بو ان ربک حکیم و علیم و کذالک نولی دا گرنگ منگا گردو ملگری دا باز ظالمان و باز کند هم جنس با هم جنس پرواز کبوتر با کبوتر باز با باز ملگری کافران دا کافران مرگر کیا کئی بما کانو یکسیب یا ما شر الجن والانس اے جنات قبیلو او اے دبن آدم قبیلو علم یاتکم رسول منکم تاست پیغمبران نو درگلی یقصون علیکم چاگئی با بیانو لکو تاسبان آیاتی آیاتون دما وینذرونکم لقاء یومکم هذا اے مرغ سحر عشق دی پروان بیا موز کا سوخت را جا شد آواز نی آمد کی مدعی در طلبش بے خبرانند آواز کے خبر شد خبرش باز نی آمد وینذرونکم لقاء یومکم هذا یا معشر الجن اے دا جنات قبیلو او اے دا انس قبیلو علم یاتکم فی الدنیا تاسو تب دنیا کی نور آغلی پیغمبران منکم آیا پیریانو کی پیغمبران شتاو کنا دا اختلافی مسئلہ دا جمہور علماء وی پیغمبران سیرو بنی آدمو کی راغلی دی قرآن کی دے پا دے را دی انا اوحینا الیکا کما اوحینا الی النبیین من بعد ما اوحینا الی ابراہیم و اسماعیل الی آخر الایات ندل دکی دا منکم مانا دا من مجموعکم ستاسو دا مجموعاونا پیغمبران یوازی دا اس نراغلی دی او جناتو کی علماء اغیط رسول الرسول سوکتا وی رسول الرسول کانو نائبین دا پیغمبرانو نائبین علماء پکیو دا جمہور علماء چکندنو مسلک تے مقاتل و ضحاک وی چنا جناتو کی پیغمبران لاغلی یواد مقاتل و ضحاک اغد دی قائل دے چپا جناتو کی پیغمبران شتا لیکن جمہور علماء اگر تمام وی چنا پیغمبران یوادی پا انس کی راغلی دی او دا دغی پیغمبرانو اگر نائبیم علماء اب یا جناتو تی پیدا شوی دی یقصون علیکم کم پیغمبران چه غیب بیان والبتا سبان آیاتی آیاتون دما وینذرونکم او غیب یر والتا سلقا یومکم هادا دا قیمت کردنا هذا انا مراد هذا قیامت رسول قالوا طلبوا شهدنا على انفسنا من قبل ان نقول غواهي ورکو باقی پیغمبران راغلی او غی منتدا قیامت در دی بارکه ذکر کړو سوکو دمت قسمتاین من پیغمبرانو خبر نه منلی وغرتهم الحیات الدنیا بدو کک غردول راغی ژوند دنیا هغه بیا څه چی دی بس دا دنیا دا او دوبارہ بل جوند نشتا بابر با عیش و کوش
کہ عالم دوبارہ نیست وشہیدو علا انفسیم او دا کافران بگواہیو کی تخپلو زانو نمانے پرز دا آخرت کی انہم کانو کافرین کیک تجی منگا یو کافران منگا دا پیغمبرانو خبرے نمی منہ لے او بعد دے کے بعد ای گواہی نور کئی بعد دے کے بس ہوئی واللہ ربنا ما کننا مشرکین دا آخرت درد بلا مواقف کی بعد دے ان کے اقرار کئی کلبا دلتم چھ مجرم انی ویشی نسانے دار تا انکارو کی یا بل وقت کی اقرارو کی کلا اقرار کلا انکار دغرنگے دا آخرتم حال لے کافران با کلا اقرارو کی چاہو مگنا جرم شوید او کلا با سوئی واللہ ربنا ما کننا مشرکین آخرت کی بلا مواقف کی بلا منازل کی ذالک دا ارسال دا رسول مگنا ولکو دا پیغمبران مگنا ولیلیو ذکیلیو اللم یکن ربک جنہ پروردگار ستا محلک القرا ہلاک ان کے کل لرا دا ظلم دا وجنا فدی حال کی چھ حلق غافلی او پیغمبران ورطنی تلی دی وجنا اللہ تعالیٰ پیغمبران لی چھ اتمامی حجت کوشی او سوک داؤن وی چھ ربنا ما جانا من بشیر ولا نذیر ولکل درجات او دا پارا دا ہر یو مراتب دی دا جناتو دا پارا مراتب دی مومنینی دا بنی آدمو دا پارا مراتب دی پا جنت کم بلا مراتب دی او پا دوزخ کم بلا مراتب دی مما عملو دا آغی وجن سکم دا یملون کولو وما ربک بغافلن اما یعملون وربک الغنیو اللہ تعالی غنی دے اغتا از ضرورت نشتا دا مخلوقاتو ذو الرحمت خاون دا رحمت دے بے اولیائی ایشا کو غاری یذہبکم تاسو بطول ختم کیا اہل مکہ بالاستیصال بالعذاب ویستخلف من بعدکم او خلیفگان با پیدا کی پس تحلاکت ستاسونا ما یشا رسول چی خوخش و انت تولو یستبدل قوما غیرکم کما انشاءکم لکہ چی تاسو پیدا کری من ذریت قوم آخرین سوچو مشران مو انما توعدون لآت دا کم خبری چی تاسو دا غین یرول شی اغراتون کی دا دا باس بعد الموت رد اغراتون کی دا توعدون چی تاسو دا غین یرول شی لآت اغا خام خاراتون کی دا وما انتم نئی تاسو بمعجزین اللہ تعالی لرا عجز کون کی قطول جمش چنا خدایا دا آخرت رد بنرا ونی تمام کائنات کو جمشی اللہ تعالی بدا آخرت رد فکلمی دا کن مانی پا مارز دا وجود کرا ونی قل تدوی توایا یا قومی قوم دما اعملو تاسو عمل کوئی علا مکانتکم فخلو خلو زیمو انی عامل زم عمل کو ان کے ما علا مکانتی اریو سڑے دخ پل پل کار کئی دا کارون نتیجہ با معلومی گی فسو فتالمون درد چتا سو معلوم شی من تکون لہو چچال ربوی آقبت الدار حسن آقبت دا دار آخر آقبت الدار مراد حسن آقبت دا دار آخر آقبت محمودہ با دا چاوی کافر دا پارم آقبت شتا لیکن اگا آقبت سیئے اد جہنم دے فسوف تعلمون زرد چتا استم معلوم شی من تکون لہو چال ربوی آقبت الدار آقبت محمودہ دیتا وی انصاف فی المقال دیتا انصاف فی المقال ہوئی تا خبرا چکم دنو خدا سمرا علا خبر دا کدا سی ویلے دا سی ویلے وی چتا سبا پا جہنم کی ای نسخت خبرا منگا پا حقا یو نا نرد چی پتا بو لگی چال ربوی حسن عاقبت ددار آخرت انہو لا یفلح الظالمون یقیناً نکامیاب کی ظالمان خود سنو کہ بسم اللہ الرحمن الرحیم وجعلوا للہ مما ذرا من الحرس والانعام نصیبا فقالوا هذا للہ بزعمهم
وهذا لشركائنا فما كان لشركائهم فلا يصل إلى الله وما كان لله فهو يصل إلى شركائهم ساء ما يحكمون وجعلوا لله دغه کافرانو د مکی ګرځولی دي الله تعالی لرا ما ذرا من الحرس هغه شی چې کوم الله تعالی پیدا کړی د فصل نه ولا نعام او د زناورنا نصیبا برخه په حیواناتو کې به ګډیا بیګا دادا الله تعالی په نوم باندې کا او څه ګډی بیګې به د بت په نوم باندې کی فصل به چوشو نصف فصل بے دا اللہ تعالیٰ پا نمبا نکو او سبے دا بوتانو پا نمبا نکو ما تا گو رئی دیرائی دا مثلا دا غنمو یو دیرائی بولا گی دا چلک دا دا اللہ تعالیٰ دا پارا دی او دلتا بلا دیرائی دا دا بوتانو دا پارا دی دا غنمو مثلا یو دیرائی بولا گی دا یو دیرائی با دیخوا دا بوتانو دا پارا لگی دلی وا نکا چرتا مثلا ہوا برالا یا بس سروے تیری دو او داغ پختو بانی با ددی ڈیری نے چکم دخ دے او سغنم دی بل ڈیری ترو خویدل خیر دے خیر دے ارا دے اللہ تصدر رت نگا میں دی بل ڈیری سر حساب کر او کد بوتانو دا ڈیری نے با سلوگو نے غنم دی بل طرف تلاڑل نکر دے تا خدیر ضرورت تے جیسے کم غنم با دا خدای دا ڈیری نا دی ڈیری ترالل بے پروانشتا دا کا خدای غنی دے او چھ دا بوتانو دا ڈیری نا دے بل طرف تا نکر دا غریبانان محتاج دی اگر خدایانو تا بے محتاج دے بے بے خدایان منل یعنی دمرا ظالمانو چھ دا بوتانو پا نم جوڑ شوی ڈیرو تا بے ترجی ورکولا چھر دی تا خیر نے چھوی اگر بل تا بے نور کولا وجعلو گردولی دی کفارو دا مکی اللہ سرا مما ذرا دا آغا سجنونا چی اللہ تعالی پیدا کری من الحرسی دا فصل والانعام او دا دناورنا دیسا کئی نصیبا برخا فقالو پسوائی دوی هذا للہ بزامهم دا دا خدی دا پارا دا و هذا لشرکائنا او دا دیرے دا مون دا معبودان دا پارا دے فما كان لشركائهم بس كما برخب چنا معبودان باطل هوا فلا يصلوا الى الله دا غين با يوشد خده دي ري تن رسيدو او وما كان لله كم دي ري بيش دا الله پنم کرو فهو يصلوا الى شركائهم اغا با رسيدو اغا دي ري تشکم دا معبودانو بو سا اما يحكمون دير ناکارا دي اغا شیچ ري دا غي فیصلہ کی لکا چی دی جانب دا اسنامو تا ترجیح ورکی او جانب دا اللہ تا ترجیح نورکی پوشوی پا مثال وکذالکا او دگرنگی لکا سنگا چی مخکنی تقسیم کی شیطان کافرانو تا دا شی مزین کرو کچرتا یو شیبا دا اللہ تعالی دا دیرین دا بوتانو دیرین تارو خیر دیارا خیر دیارا اسنامو سر مناسب دی او کدا اسنامو دا دی رہنے ودی بلی طرح گئے نانا دا دے مناسب نو دا بے زیادہ یو لویا دا عدب خبر گرنے لچمگا دا بوتانو سر دی رہ خیگڑے کو نو دا گے رنگی اللہ تعالی مزین کڑے دے لکتیر من المشرکین قتل اولادیہم دا بلا خبر ہوا دا نینوا پخار کی یو بوتو خلقو بخپل دا من را وستل او دا بوت پخوا کی بے علال کل چمانا را دیش سمرا لوی ظلم بچے راولی والا لے دید پارا چاہ کانے تانا خوش آل شا سمرا ظالمی اور ظلم کے لگیا رہے رب العالمین جل جلالہو خوئی دا ابراہیم علیہ السلام امتیانا گشتو او بے ورد دا بچی پا دے حیوان ورکو وفدائینا بی ذبحن عظیم وفدائیناہو بی ذبحن عظیم او تاسو نیاز بین بچی رہا ولی او دا بود پا خواہ کے دید پارا لالوئی کیا گا کانے در نہ خوش آلش دارنگی مزین کڑے ہو دیرو مشرکانو تا شیطانا قتل اولادہم دا بچو قتل کول او دا شرکاؤہم دا زین دا پارا فائل لے دارنگی مزین کڑے ہو شرکاؤہم اغی جناتو
یا اغا باطلو مشرانو قتل اولادهم لکدا معبود بدرنالا خوش آلیگی چخفل زیدہ دا پفا کرا ولی والا لکی اب یا لوگو نبین پیدا اغا پتن دیبان دیولا بولا دا ولی لیردوهم دید پارا چہلاکی دول را پدی طریقہ ولیلبسو علیہم دید پارا چخلط ملکی پدی بانی دینہم دند دوی دند دوی ابراہیم علیہ السلام خخپل بچے اسماعیل دا اللہ تعالیٰ پا حکم مانے اڑان نکڑا ہوگا تا حکم را گلے تاستکم حکم را گلے ولو شاء اللہ ما فعلوہو اللہ تعالیٰ وقتے دے وداکار نو کڑے فذرہم فسپرید دی وما یفترون وقالو اوائی کافران ہاذی انعام دا زناور دی حجر منہ دی زناور نو بل سو فیدا نالی دا منگا دا بود پا نمان دینا در کڑے دے وحرس حجر او دا فصل دے حرام بل چا بائیں دا حرام دے انعام نفس حجر ذکر نشو ما تا اس بار بار ہوئے کلپ جانب دا ماتوف کی اوشے بھی نو ماتوف نہ لے کے مذکر کو کلپ جانب دا ماتوف نہ لے کے ذکر کا یہ تو ہی اکتفا بے احد الجانبین جو پلی صورت کے و ہذہ انعام حجر دا جناور حرام دی او حرس نو دا فصل حجر حرام دے لا یطعموها نبخرج لرا الا من نشاء مگر اگر سوپ چدم گا خوخی صرف دبوتان و منجوران اگر بدا خوری یا کم المراسین اگر تے خوریش بزامهم دادا گئی دواوا لا حجت لهم فیه بزامهم دادا گئی غلط زامو لا حجت لهم فی ذالک و انعام دیر دنا وردا سی دی حرمت ظهورها چه حرام کڑی سی ویری شاگانی دا ہوئی یا گئی پا شابا نی بے کار نکولو سرلی بے پی نکولو لکا سائبا او حام او بخیرہ و انعام دیر دنا وردا سم دی لا یذکرون اسم اللہ علیہ آگئی بے بسم اللہ اللہ اکبر نوی بلکہ بی اسم اللہ تی والعزا بے وی افتران علاللہ ای دروغ تڑی پالے چھو خدے منتقلی چھتا مانم پہ مالے خیجزیہم بما کانو یفترون زرد چھ دیتا با اللہ تعالی جزاور کئی دا دگا کارون چھ دیتا با اللہ دا دروغ نو تڑی دی بوی اللہ امرنا بی حادا اللہ امرنا بی حادا خدے بے اللہ اللہ تبہ نسبت کن وقالو او بلے دا جہالت خبر دادا چھ دیتا وائی ما فی بطون هذه الانعام اغشے چی پخیٹو دا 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 ناورو کی دے دا سائبی او دا بخیری او دا وسیلی پخیٹا کی چکم بچے دے خالصت لذکورنا دا خالص حلال دے دا سڑو دا پارا ومحرم او حرام دے علا ازواجنا دمگا بی بیانو تبا حرامی وَإِن يَكُن مَيْتَةً او دا غدا ناور چه دا بوتانو پا نمکڑی بیو کچھر دا غی دا خیٹ نما مردار راو وطا مردار بچے با پیدا فَهُمْ فِيهِ شُرَكَا بیا بارے جالو نساو ٹولو خوڑلو خدیب عمر سر بیا شریکی بی سَيَجِزِيهِمْ زردت اللہ تعالی بجزاور کی دوی تا وصفهم دا بیان دا دوی چه دا دان نیو شیح حلالی او دا دان نیو شیح حرامی انہو حکیم فی افعالی علیم بی اعمال العباد قد خسر الذین یقینن پا نقصان کی دیگا خلق قتلو اولادهم شیغی قتل کڑی دیخپل بچی پنینواکی دبوتانو دخوشالولو دپارا یا وعد البنات پہ قولو جنہ بے جون دی پا قبرنو کی خخور بغیر صفحن دبی وقفید و جنان بغیر علم وحرمو او دی حرامی ما غشیر دقهم اللہ بحیرا او صائبا او وسیلا او حام دی پدان حرام کرو افتران علاللہ اخری دروغ تری قد دلو دی گمراشی ویدی عن السراط المستقیم وما کانو محتدین
نبی رہی ہدایت مندن کی وہو اللذی حالانکہ اللہ تعالیٰ غزات تے انشاء چی پیدائی کی جنات باغونا معروشات دا چتنو بعد باغونا دا چتنوی انگورو دا پارا دا مدینی منوری باغونا دی دا انگورو لاندن ور تباقیرا آلا سفرون جوڑ کی تاس افغانستان کے مکتلی دی دا انگورو باغونو دا پارا لاندے باقی دا لرگی کی دی او اگے لرگو دا پاسا دا انگورو اگا خارانگی خورے او دا غنچے تے لاندے مدیدار زلندی معروشاتن بازی دا انو کی خلق خٹکو تم لاندے لرگی کی دی چرا پس مکہ باندے دا خٹکے سخانکی گی نا دارنگی دیرے سبزیانی دا شدی سبزیانی اگے تا لاندے لرگی مرگی ادرو لی معروشات اگا بوٹی تا ہوئی چھ پس مکہ دا سے زیلائی کئی و خوری گی وغیر معروشات او آگا باغونا چھ دا چتونو ندی کجورو تا چپ جو کڑے رے یا نور بوٹو تا چتون سوکن جوڑائی والنخلا اللہ تعالی پیدا کی کجوری والزرع فسا مختلفا اقلوہو چھ مختلفی دی دا گئی میوی دا ہر بوٹی میوا دا بل بوٹی نا دا نارو میوی تو گورا منی تو گورا سیو تو گورا کیلی تو گورا امرود تو گورا ہر میوہ دا بلی میوی نا پا شکل کیا پا خون کی آ بدلا نا وزیتونا اخوانا ورمانا نار متشابہ ما در تمخم ویلو پانی یو شاندی وغیر متشابہ میوی بیلا بیلا کلو من ثمرہ اذا اثمرا وآتو حقہ او ورکی حق ددغی ما خرج من الارض یوم حصاده کل چرا فصل ریب عشر ورکا کبارانیزم کئی نوش لسم من دے او کبارانیزم کئی یا نبی جائی پا مشین پارک کب کی گی نبیا باغی کے شلم من ورکے عشر دے پا بارانیزم کئی کیوں نصف العشر دے پارٹیزم کئی یوم حصاده کل چرا فصل ریب پخوانی خلق دیر خوب نسمہ گیڑے بے بس فقیر تور کو مکہ دے کے بے خبر اخلا سکا لیکن اس فقیر باغی گیڑو سر سکے خو پتری شر باندے چکلا غنم ہوئے او دا میرے غنمی لسمہ بورے بیلاوا او چنا دا رٹی شلمہ بورے بیلاوا اگر دا فقیر دا پارا دا امام سے دا پارا دلیل دے چھ دا مکہ نہ لگ رہو تو کڑے ٹولو کی او شر دے ٹولو کی او شر دے او دا جمہور علماء پانے بانے لے صفی مادونہ ہم ستے ہو سکن صدق اتونا غی وی دا پندو و سکونا چی کمی اگر کو شر نشتا لیکن دا امام سے مذہب فقیر دا پارا انفع دے دکا فی ما سقطی سما و عام دا کلمہ دا ما او دارنگ کل ما اخرجت ہو الارض ففیل شر دا ما عام دے فصل ری بلو تا حساد وی سرام امرت وی جزاد سرام فسوا سرا جزاد او قطع المصرفین ومن الانعام اللہ تعالی درتا پیدا کل دزناورنا حمولتا بارون کی دیر زناور درتا باروڑی او پان خلق او من اتا تمن بار کیری او ساربان پمیز کے بیغم کیری او در شوی چھ پاسی نو کاکا سے جان تیرا سو لے او بیم بکی کڑی او آتا من بارم بکرو تی حمول اتا من بارو رو بفرشا او بعد زناور اگا فرش تی سمان از مکی سارا پیوستی لکا گڑی بی دی گڑی بی دی بان خلق پندو ننوری کلو خرائی ممار دکم اللہ ولا تتبعوا تابدار میں کہوئی دا قدمون دا شیطان انہو لکم عدو مبین سمانیت ازواج دا انشاء مقدر دا پار مفول بھی دے یا بدل لے دا حمولتن و فرشن حمولتن و فرشن دا بدل لے اگا اتجوڑی دی من الدو نسنین پگڑ کم دو گڑو گڑا ندوشو یو مذکر او گٹ تپارا بھائی کے دو انوئی
وَمِنَ الْمَعْزِ سْنَيْنِ او دا بیزون ام دو دی بیز او بیزا تاثر سوائے بیز تا بیزوائے او بیزی تا بیزاوائے کبھلن مورتے قول تدل توائے آد ذکرائنی آیا پا دیکھ مذکر چیاغا گڑو بیز دے حرم اللہ تعالی حرم کردے امیلون سین یوم ندے حرم گڑ خورے کگڑا خورے او کبیزا لالے او کبیزا لالے اما اشتملت یا اگر حرام دے چھے مشتمل لی پاگے باندے رحم دا گڑے او دا بیزے ان سین نا مراد گڑا رحم کے در نچے بچی دے غم حلال لی نبیونی بی علم مت خبر را کئی پہلم سرین کنتم صادقین طول حلال لی ومن الابل اثنین دا اوخ نم دو اوخ او اوخا جمل او ناقا ومن البقر اثنین او دا بقر نم دو دی بقر او بقرہ غوا او غوے او جاموش او جاموشم پکرالا چونکہ عربو کی اوخ میخا نشتا نو علماء لکی چی میخا دا بقر پا زمن کرالا چونکہ دا سلور سی زنا پا عربو کی دیرو پا عربو کی اوخانمشتا غویانمشتا گڑیمشتا بیدیمشتا اوخا نشتا اس تو خلق دا دی ملکونو نوڑلی پا بعد ملکونو کشتا ادی دبئی کے بعد بعد مالدار و خلق کچھ فارمون دلولی نو آگئی لیکن عام عربو کی میخا نشتا میخا دیرو مغواری او بلا خسن گیا غواری دا نور ساروی خو او خود ونو پا دا غبانیم گزارا کئی کدا کی کرونے او کبلونے دارنگی گڑی بیدے دا غر پا گیا بانے کفایت کئی نو میخا اگر دا بقر تابیر اما اشتملت یا اگر چی مشتمل لی پا غیبانے رحام دا ان سینو او خو غوا ام کنتم سوادا ولی تاسو موجود وی اذ وصاكم الله بهذا قال چې الله تعالی وصیت کولو دروغجن دروغ وایي چې دا حلال دی او دا حرام دی فمن نظلمو څوک به زیاد ظالمی ممن هغه چانه افترا چې تړي الله علی الله په الله تعالی باندې دروغ لیدل الناس دې دپاره چې ګمراه کی خلق بغیر د علم دا. ان الله لا يهدي القوم الظالمين قلت دلت وایا لا اجد ظلموا ما في ما اوحي الي فاغيكي كما توحش ودا محرما حرام على طاعم يطعمه فيخرون كباني كي خري الا ان يكون ميتة مگر چه مردار وي او دما مصفوحا يا غوينا چه پا وقت دا ذبحا كي دا صار وينا لگي آده بايگي لیکن كبدو تحال دام وينا دا لیکن اغا مستثنا دا و احلت لنا الميتتان السمك والجراد و احلت لنا الدمان الكبد والطحال او لحم خنزير فانه رجس دا طول شدنا حرام دي و پلتی او فسقا احل لغير الله به يا غضبها چپا غید اللہ نما سوا دا بلچانو مغشتا شوئی باسم اللہ والعزة فمن استر غیر باغن کم یو سڑے چھ محتاج شو دغی محرماتو تا یو سڑے پا زنگل کے رہے دا خوراد حلال سے دون نشتا تمام حرام دی نو دا پارا با قدر ضرورت جائز دی غیر باغن چھ دا حد نتجاوز کون کے نوی ولا عادن و دوبارا خورن کے نوی یا دا غیر باغن مانا چھ باغن نوی دا امیر المومنین نتختیدل نی ناغت دا رعایت ندے حاصل ولا عادن او چه ظالمی نی سفر سفر دا عبادتی او دا معصیت نی نو غل ملت دا جاید ندی فإن ربک غفور الرحیم وعلى الذین هادو خاص کر پا یہودیان مانے جاری مجرور چه مقدم چی خاص کر پا یہودو حرمنا منگا حرام کلیو کل لذی ظفور ہر غشے چه نک لری لکا دا اوخ گتے دنور سارو پشان ندی او دارنگ شطر مرغ و بطا ومن البقر حرام کردی دی منگا دا بقر او دا گڑونا حرمنا علیہم منگا پا غیبانی حرام کردی دا غی واز دی الا ما حملت مگر اغا واز دا چه پور تکڑی اغیل رشاگانو پشا دا پاسا بچه واز دا غا بے خوڑا اویل حوا آیا یا پا کلمو بچه کم واز دا ونا غا بے خوڑا
او مختلطا بے عزمن یا غواز دا چی دا ڈوکی سر بوا لکا ڈوکی کدر نا چکم مازغیوی دا بے خوڑل ذالک جزائناهم جامنگا دایتا بدلور کڑیوا بے بغیهم حالان کی دا طول سیزون حلالو کل طعام کان حلل لبنی اسرائیل الا ما حرم اسرائیل على نفسه یعقوب علیہ السلام مانی دا ارکن نصابی ماریوا ناغ نظر منلو او یہود دا غینا خبر دا حرام جوڑکا وَإِنَّا لَصَابِقُونَ منگا پدی وینا کی رشتنیو تمام سیزون حلالو او یہود دا دان ندیاتیو فَإِن كَذَّبُوكَ کدا غی حسطا تکذیب کئی فَقُلْتُ وَرْتَ رَبُّكُمْ تاسو پروردگار ذو رحمت واسع خاوند لوی رحمتون دے تاسو تپا جلتی عذاب ندر کئی لم يعاجلكم بالعذاب في الدنيا ولا يرد بأسه او نشي رد كده عذاب تغدى قوم مجرمين سيقول الذين أشركوا زرد چبوئي مشرکان لو شاء الله كفده غفته ما أشرك فده بيضان خلاص ولو ولا آباؤنا وضمنا بلارانو ولا حرمنا من شيء كذلك كذب الذين من قبله دارنگ مخکنو خلقم تکذیب کرو دخلو پیغمبرانو قذب اللذین من قبلهم رسولهم دخلو پیغمبرانو حتی ذاقو باسنا نردی چیغی اسکل دمگا عذاب قل هل عندكم من علم آیستتا و سرس دلیل چلنا تلا منتد دی خبرو امر را کرد وغا پا دی خوشال دی فتخرجوه لنا چیغ دلیل منتد مخیئی ان تتبعون الا الظن تاسو تابدارن کئی مگر دخل گمان و خیال وهمیان ای دخل وهمونو نمو دلائل جو کردی دی و ان انتم نئی تاسو الا تخرصون مگر دروغ وائی خرصا یخرصو منا تخمینا او اٹکل بانی خبر کول اٹکل دیتا تخمینا ہوئی قل تدویتو آیا کتاسو سر حجت دی فللہ الحجۃ البالغۃ اللہ سرد دلیل جگہ پر صداقت کے انتہا ترسی دلیل فلو شاء لہداکم اجمعین قل ہلم شہداکم رائخ پل گواہان الذین یشہدون اغا گواہان چگئی گواہی ورکی ان اللہ حرم ہلم کہ دو لغت دی جو لغت حجازی دے حجازیین دا حلم ٹکے دا تسنیے دا جمع مفرٹول دا پارا یوشان مستعملے اور نجد والا چی دی نجد اگئی دا مذکر دا پارا دا مذکر سی غراری مفرد دا پارا دا مفرد راری جمع دا پارا اگئی وی حلم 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 ایتا کی با قدا علال کئی دا لگا گردان کئی اور دا حجادینو پر نمانی یوتن تم حلم دوتن تم حلم دیر تم حلم نو پا لغت حجازی کی پا حلم کی بدم را گردانو ننکے دا پا لغت حجاز بانی مذکور جائے تو دوی تو آیا چراولی منت شہداکم خپل اغا گواہان الذین یشہدون ان اللہ حرم هذا وحلل هذا چھ خدا دا حرام کری دی او دا حلال دی فَإِن شَهِدُوا بِالْفَرْضِ وَالْمَحَالِ قَدَئِ گَوَائِمْ وَرْكِي فَلَا تَشْهَدْ مَعَهُ دا دا دروغ و گوائی دا وَلَا تَتَّبِي تَابِدَارِ مَكَوَا أَحْوَاءَ الَّذِينَ دا خواہشاتو دا خلقو قَذَّبُوا بِآیَاتِنَا چَغِدْ مُدَعَتُنُ تَقْذِبْ كَي وَالَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ وَهُمْ بِرَبِّهِمْ يَعْدِلُونَ وَغَيْدَ اللَّهَ لَا سَرَى نُورْ بُتَا شَرِقِ قلت دویتا تعالو راشی اطلو ذلولم ما حقشی حرم ربکم علیکم محرمات تلتراشی بینام راشی راشی شابا محرمات سلی اللہ تشرکو بهی شیعا دخو دے سر شرک مجوڑا وی ان تفسیریہ دے اصل کے دے ان اللہ اغنن پلام بدل شو لام پلام کی مدغم شو اللہ تشرکو بهی شیعا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا خُدَي حُکُم کہی چھتا مورا پلار سرا
احسان کوي وصاحبهما فی الدنیا معروفا وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا ولا تقتلوا اولادكم خدا حکم کوي چې ما وجنه خپل بچی من املاق دلوګي د وجنه ډیر اورو دلوګي د وجنه بچی مړ کړ چې موږ خپل روټۍ نمومو دا پلار به څنګه څوک مړی نو ژوندی به په قبر کې خښ کړو ژوندی په بل ځای کې راځي ولا تقتلوا اولادکم خشیت املاق هلته کې راځي خشیت املاق او دلته راځي من املاق دا قرآن بلاغت ته وګورئ کوم ځای کې چرا دی ولا تقتلوا اولادکم من املاق هلته دی نحن نرزقکم هلته څه دی او چې کوم ځای کې راځي ولا تقتلوا اولادکم خشیت املاق هلته دی نحن نرزقهم هلته سر کې څه دی نرزقهم واياکم او چې کوم ځای املاق دی هلته دی نرزقکم واياهم دا ولې دا ولې اصلیت کې دوه قسمه کافرانو بعد هغه کافرانو چې هغه کره به کور کې ډوډۍ نه وه کور کې بیس نو او بچی به پیدا شو نو بچی به مړ کو چې مونږ سره خپل اوس روټۍ نشته دته به د کم نه راړو وړۍ خبر ته نو کم نه کې چې مې نه ملاق را دی دین مراد هغه عرب دی چې هغه سره به کور کې ډوډۍ نه وه نو هغه غریبي به بالفعل وه غریبي به سوا او ما غمال به موجوده وه او چې کم نه راځي خشت املاق هغې نه مراد هغه کافران دي چې کور کې به دوه درې بورۍ پرتې وي لیکن یریدل به چې دا زمونږ کال ته نه رسي نو که بچی مره سره په خوراک کې شریک شي خو هلته املاق بالفعل نو یره وه د لوږې یره وه نو چې د لوږې یره وي نو الله تبارک وتعالی بدل کړو وګورئ بیا یو ځل ولا تقتلوا اولادكم موجني اولاد جون دے مخخوی من املاق دادا نا فقیر ذکر دے چه بالفعل و بالفعل سمانا الفعل سے تو منطق دے لے سری لے تو اس کاتب بالفعل الہ سکی دے قلم دے تو کاتب بالفعل و دے بالقوے اثر کم دے قلم لیکن ما کی دے استعداد ستا کذا قلم روالم خط لکلے شم دیتا بالقوے ہوئی دیتا سوئی بالفعل معنی چې یکدم یو مولا چې درته وایي د مولا بالفعل مو یریږي چې فاضل د حقانی وي علم به کړه ټول الکه ما سره خبره مکو ته بالفعل مولا يم سمانه ما سره ډیگری ده او چې نه فهمیرو له تنه فوي هغه دان ته د مولا يم بالقوه یعنی ما کې نه دې استعداد شته له کنه دا روم کې پینس پکا لا پاتې شم نه علم ما سلولې نو دلته کې بالفعل غریبي موجوده و نو الله وایي نحنو نرزقکم تاسو را خپل رزق کم اوړي زبر تاسو سره کوم اوس په در کوم اوس باندې در کوم انا بچای چې دلوي شي و ایاه او کم د چا په کور کې چې در سلور بورای وي هغه ته به خپل رزق فکر خونو د چا بو آل تو ګوري آل ته نه نحنو نرزقهم خشت املاق نه پس ده نرزقهم د بچی غم مکو هغه کم در رزق او دا اوسنه رزق هم تاسو در کوم زار شم د بلاغت قران نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ومن ذوقي غيد به حياء كردام حرام دي تقول محرمات بيان يقول اتل ما حرم ربكم راشي محرمات تتبينهم دا غيب زنام كولا دا غين من اكل من ذوقي غيد به حياء ولا تزنوا نوي بل كي ولا تقربوا الفواحش وي سمانا پردی لور خور تا گورم ما دا پردی لور خور آوازم ما اورا زنا خودیر جرم دے اغیتا نزدو کی گم حدیث کی راضی کنا لینان تزنیانی و زنا همان نظر دیکھ مبالغ دا ما ظہر منها اگا بیا حیائی چی سرگند دا که باتن دا ولا تقتل النفس پردی نفس دبل نفس قتل کول دام حرام دی حرم الله الا بالحق مگر پجائزہ دری طریقی دی چلتا قتل روا دے قاتل قصاص کا مرتد ددری و رضو نفس مڑ کا او درہم کم دے
وعد کڑے چھ دیناو کنو رجمے ذالکم دغا محرمات تی وصاکم بے اللہ دا دے وصیت کی لعلکم تاکنون ولا تقربو بل محرمات دا دی من از دور کی گئی مال دا یتیم تا الا باللتی مگر پاگا طریقہ چھے گا خلا پالا طریقہ باندے دا یتیم دا مالی صاحب لگوا دا یتیم دا پٹینا شن ملگا نمرالل ناندازو لگو چھے دے وکال کی تی سمر خری اگر نور ورطا خرس کا او پیسی ورطا جمع کا حتی یبلغ اشدہ تردیت دے ورسی کی قوت بالغ شنو بیا ورطا مالا والکا و اوفو الکیل پورا ورکا وی پیمانا والمیزانا او تلا پا انصاف سرا بعد اس سیزن پا پیمانا خرسی گی مدینہ من رکھو سم غنم پا پیمانا دی دلرگی نے پیمانا جوڑی در تبر آواری اگے کی کم از کم نہ سیرا غنم را دی یو خاصا پیمانا دا ٹماٹر و مٹر پا پیمانا نہ خرسی گی دامو نہ کرے سنو کرا دی تول پیمانا دا کریکٹ پیدا کلی خودرتا نا دالو چو کرے دا ٹماٹر و کرے پٹو کرو کڑیر صدر را دیتا کھیل ہو او چی تلی تا کہہ رہی تا وزن ہوئی نا پا پیمانا کم تگی میں کوا سالا کریٹون والا دیر ظالمانی برے خخامو نیخی لانے تول بے کار اچھنا والمیزانا لا نکلف نفسا مگر تکلیف نور کوئی نفسا مگر دا غیر طاقت مطابق انسان دے تلی خک والا لیکن بعد وقت کی خیال نو خیال نو یو شیر تا کم تلو شپدی بے اللہ تعالی نیسی قصدن تلمو کیونکہ خیال دینی ہو یو شیر کم لارو پدی دے اللہ تعالی نیسی لیکن قصدن فتلہ کی کمیم کوا وَإِذَا قُلْتُمْ قَلَتِ خَبَرِ كَوَئِ فَادِلُو دا انصاف خبری کوئی خبر دا رشتیاو کو او دا انصاف کوا یا ایوہ الذین آمنو کونو قوامین للہ شہداء بالقسط ولو کان ذا قربا اگر کم قولن علی او مشہودن علی اگر استخبن ولی نمی فبعاد اللہ اوفو دا خدا وادی پورا کئی ذالکم وصاکم به لعلکم تذکرون وان هذا صراطی مستقیما او دا زما لار نیغلا فاتبعوه تدی تابداری کوئی ولا تتبعو السبل دا نور لارو تابداری مکوئی ادیان متفرق پریدی قادیانی دی سوکنکی شیعہ دی سوکنکی پرویدی دی سوکنکی دی لارو ندان ساتا فتفرق بکم تاسو با لری کی دا نیغی لارنا ذالکم وصاکم به لعلکم تتقون ثم آتینا موسی الکتاب دا خبر امرتا بیان دا سم مدل دا کی دا ترتیب اخباری دا پار را دی الکدائیو خبر دا مانا ندا چه دا خبر رسو پیدا شد موسی علیہ السلام کلا تیر شوی دی دی سمت سمت دا ترتیب اخباری چه کم ننو ہوئی دیتا آج خل خبر الکدائیو خبر امرتو کا کرنا کلا سڑے دا موجودہ خبری نپس مخکنی خبری شروع کی چلکا مخکم دا کارنا چی قل لمن ساد ثم ساد ابوه قل لمن ساد اگر سڑتو ہے چکم سردار دے ثم ساد ابوه ولی پلار دا زوینا رسو سردار چیو نداو خبر امرتو کی چلکا پلار دیم سردارو او بیاداو مرتو چی نکا دی سردار نو ندا الک سرداری خود پلار او دنی کنا رستو دا ندیتا چکم دے دا عربو پیستلا کی ترتیب اخباری وی لکہ دا خبر و مرتب بیان کا در چاہ خبر دا مخکنی خبری نا مخکنی وی خود ذکر کی رستو ذکر شی منگا ورکر موسیٰ علیہ السلام تا تورات تماما چاگا تمامو دا نعمتون دا پارا الالذی پاگا طریقہ احسن چی خوا اگر کے تفصیل دارا غسیس اغیق ہدایت و رحمت اللہ اللہم دیل پر چلوی دا اللہ تعالی ہم ملاقات چی غباس بعد الموت تی ایمان ناڑی وحاذا دا قرآن چی دے کتاب انزلناہ مبارک دا برکتن نڈکتے فاتبعوہ یا اہل مکہ سیمنی واتقو دان بس کئی دا دید مخالفت لعلکم ترحمون ان تقولو دا قرآن مجید میں در تذکنا دل کو سباب بی عذاب موی چه انما انزل الكتاب نازل کرشد تورات و انجیل علا طائفتین ادو ڈلو
یہود تا تورات او نصارا تا انجیل منتقم کتاب نازل دے یارا کم تا کتاب راغلے تا قتل چمگے بدے یہود نہ دیات مولانو تا نصارا نہ بدیات پنے غلارو نہ کم در تا قران در کو کنی تا سب بیا حجت ما دی کو لے خدا من تا کتاب نظر علی گلے او لگیا دے من مطالبہ کے کراہت ان تقولو یا لئلا تقولو چ سبا دا خبرو نہ کئی انما انزل الكتاب نازل شیو کتابنا تورات و انجیل على طائفین تین پدو ڈلو چگا یہود و نصارا دی طائفتین مراد او دا الكتاب مراد تورات و انجیل و ان کننا ان مخفا من المسقل لے پتاکک سرو منگا ان دراستهم ان قراءتهم لغافلین منگا خود تورات و انجیل نو ہے او تقولو یا سما داؤ نوائی لو انا انزل علینا الكتاب کمم تم آسمانی کتاب راغلے وے لکننا اہدا منہم منگا بڑیر ہدایت یافتو دا یہود و دا نصاراونا اگئی پا ذہن کی خوصا منگا زیادت ندی زمانگا ذہن او زمانگا فهم دا غینا زیادت ہے فقد جاءکم بینت من ربکم تاستم قرآن راہے چاہ دلیل دا جانب دا ربنا و حودا و رحم فمن اظلم ممن فسوق بذي الظالمي دا اغا كافرنا كذب بآيات الله سيدا الله صلاة دايتون تقذيب كي وصدفا عنها ودا غين اعراض كي صدفا اعرض دا غين اعراض كي سنجد الذين يصدفون درد چمگا با جدا ورقو اغا خلقو تا چه اعراض كي ان آياتنا دس جدا سوء العذاب بما كانوا يصدفون هل ينظرون دے انتظار نہ کئی مگر ددی خبری ان تاتیہم الملائکہ چراش دیتا فرشتی ددی دروح دا قبض کول دا پارا کلچ فرشتا دروح دا قبض کول دا پارا راشی اگا وقت ایمان میں آنا قبلی گی اگی ایمان تا ایمان غرغرہ ہوئی اگی ایمان تا ایمان غرغرہ ہوئی اللہ ان تاتیہم الملائکہ او یأتی ربک یا راشدو اتعذاب درب او یأتی یا راشی بعضو آیات ربک بعد نخد پروردگار چیغا طلوع الشمس من المغرب طلوع الشمس کل چیدان ورد مغرب لروخی گی دی وقت کبم بیا ایمان نیمو تبر یوم یأتی بعضو آیات ربک کل چی راشی بعد نخد ربستا چیغا طلوع الشمس من مغرب ها دا بخاری و دا مسلم روایت صحیح کرا دی چھ بیا با توبہ نا قبلی گی لا ينفع نفسا نفع بنور کئیو نفستا ایمانوها پیغمبر علیہ السلام وی لا تقوم الساعتو حتی تطلع الشمس من مغربها قیامت بالا قائمی گی چنور دا مغرب دا طرف نرا اخی گی فیدہ رآہ الناسو خلق بگوری چنور با دا مغرب نرا اخی گی آمن علیہا حدیبا نے بڑیر خلق ایمان ناڑی فذاک حین لا ينفع نفسا ایمانها دغه وخت به ایمان نفع نور کئ لم تکن آمنت من قبل امام مسلم ادا الفاظ دا روایت را نقل کړه لا ينفع نفسا ایمانها لم تکن آمنت من قبل او کسبت فی ایمانها خیرا یا مخک سنی کی نیکړي قل انتظروا تاسو انتظار کوئی دا دے خبرو انا منتظرون منگم دا دے انتظار کم ان الذین فرقوا دینهم کمو کسانو چھ ٹوٹی ٹوٹی کو خبل دین بعد آیاتون دا تورات نا بالکل لرکل وکانو شیعا او دی اگئی ڈلی ڈلی وکانو فراقا لست منهم فی شیع نیت دا دے خلقو نا پہ اس چیز کی دا اہل بدا دی دا اہل شبہات دی او گمراہ دی اوستا دین دین حق دے ان اللذین فرقو دینہم یو چیئے ماں سر خبر کولے چلتا یو دکان کم گنا سنو اغیوی و ان من شیعتہی لابراہیم ابراہیم ہم شیعہ و ان من شیعتہی لابراہیم ہوتا سو دا شیعہ دانو بدوئی نمور تدایت ہوئی ان الذين فرقوا دينهم
وکانو شیا کم کسانو چی دین ٹوٹے ٹوٹے کرے دو دی شیا گان لست منہم اے رسول اللہ تداغی یہ تو جواب ترکی پہ حالان کی ردوارو یہ تو جواب ترکی شیا نا مراد آگا شیا نا دی شیا ڈالی تو ہوئی شیا ڈالی تو ہوئی وَإِنَّ فِرْعَوْنَ لَعَلَى فِي الْأَرْضِ وَجَعَلَ أَهْلَهَا شِيَعًا یہ تو ہوئی جواب ترکی بہ ترکی اِنَّ الَّذِينَ فَرَّقُوا دِينَهُمْ وَكَانُوا شِيَعًا لَسْتَ مِنْهُمْ فِي شَيْءٍ اِنَّمَا أَمْرُهُمْ إِلَى اللَّهِ دَدَئِ مُعَمَلَا اللَّهَ تَسَقُرْ دَا سُمَّ يُنَبِّئُهُمْ بیابا اللہ دیتا خبر ان کے بما کانو یفعلو من جا بالحسن اصل خبر دادا چاچی دا لا الہ الا اللہ کلمہ ہوئی حسنین مراد کلمہ دا توحید دا فلہو عشر امثالہا اغتب لسنے کئی ملاوی گی دا اقل برخا او دیاتا نا دیاتا دا غی حد نسنا مثل اللذین انفقون اموالہم فی سبیل اللہ کمثل حبت انبتت سبع سنابل فی کل سنبلت مئت حب واللہ او دیات نا دیات حدیث کے راضی کے چاہے ہوا کجورہ اللہ تعالیٰ پلار کے ورکا اللہ تعالیٰ ورطا دا غی ثواب غٹائی غٹائی تردی پوری چھتا خود غرتے ہو رسی تخدے پا خزانوں کسی تبلیغی جماعت والا دیر خلق دے نکلو نکلو دا بازی عمل بیان کئی نو کرورونو تے سیربونو تا دا دیر خلق پی خانی خاص کر طالبان چھ دم را جا نو طالب استا دا کو رسی دی چپ کی را تخدے خزانی دی تپی والی خبا کی بازی طالب خبا شو یعنی جدہ دا غورتا بلا در بونہ ورکن دے اوکن طالب استاد کورا سجی چکی را پارا مو خٹک پا نظر دو پر دے غمی نو خوڑے ورکی اللہ تعالیٰ خپکی گی پی تو تو علا کل حال کم نکم در جا دے یو حسن مقابل کی اغلس حسنات تی ومن جا بی سیئہ کم یو سڑے چو گناہ کئی فلا یو جزا جتب سزا نشی ورکی دے الا مثلا اللہ تعالیٰ گناہ گٹائی نا ایو گناہ یو صدا دا لس صدا گانے نورکے اللہ غفور الرحیم وهم لا یظلمون او دے بانے با ظلم نشکے دے قل قدرت و اننی سمنا دا خدای لوی ذات دے دنے کئی ارادہ دیو کا او نیکی دیو نکا اللہ فرشے سے اولی کئی اے ارادہ کڑی ہو یو طالب وقت رو دوسو تما ستن مجھے کو نور طالبانو ابس خبری کولے ابس او دے بھی ابس خبر نسو جوڑی گی دوسو پاس میں تحجد بوکم چرا پاس ہوئے دا سارا دان کی دو اللہ فرشتو تا انہیں مولے کئی تحجد متاجدی دو جی دے خدا مولا بان سر پر ارادے کڑی وا نیت المومن خیر او دا بدئی ارادہ دیو کا او او دے نکا دے پر اجری ولی کئی گناہ پر سبرا دا اللہ تعالیٰ لوی ذات دا بدئی ارادہ ہو کے بدئی انہیں اللہ ولی کئی بدئی پریخی دا پہاڑا معمولی بہانے مانے اللہ تعالیٰ دا بندگان و اعمال لگے رہے سیوا کے قل اننی ہدانی ربی الی صراط مستقیم صراط مستقیم سے دے دینن قیما دا دینن دا صراط نہ بدل لے او بدل پا حکم دا نو دارنگ سو عبارت ہدانی ربی دینن قیما دینن قیما ملت ابراہیم حنیفہ چاہا ولالو فاقدہ دا توحید بانے مضبوط وما کان من المشرکین قل تو آیا ان صلاتی زما مندنا و نسکی او زما قربانی و محیائی او زما قربانی و محیائی او زما زما قربانی وما قربانی وما حیاء او زواج